ڀڄندي صاحب سڀ آپ ڪي شيوا ڪيو مهر سدائين. گر ڪي بچن هردي ڌيان ڌاري. رسنا جاپ جپو بنواري. سڦل مورت درشن بلياري. چرن ڪمل من پراڻ وڌاري را. ساڌ سنگ جنم مرڻ نواري. امرت ڪٿا سڻ ڪرن اڌاري. ڪام ڪروڌ لوڀ موت جاري. دڙ نام دان اسنان سچاري. ستنام سري هر ڪهو نانڪ تت ويچاري. رام نام جپ پار اتاري. گرو جي پياري ساڌ سنگت جي پريم سان جپو ستنام سري واهگرو. پاڻي پنجين پاتشاهي ڌن گرو ارجن ديو مهاراج گر ڪي چرن وچن هردي ڌيان ڌاري. اسان اگر ڪنهن ڌرم سان جڙيل آهيون، ڪنهن پنٿ سان جڙيل آهيون، نت نيم جو پالن به ڪيون ٿا، اتي حاضري به لڳايون ٿا، اتي پنهنجي ڀوميڪا به نڀايون ٿا. اتي وڃڻ سان ۽ اتان موٽي اچڻ سان اسان کي ڇا حاصل ٿيندو آهي ۽ اسان کي ڇا ڪرڻ کپي؟ گرو مهاراج چون ٿا توهان جو وڃڻ تڏهن سڦل آهي جيڪي وچن اتي نڪرن ٿا، جيڪي ٻاڻي اتي نڪري ٿي، ان ٻاڻيء کي کڻڻ. اگر پاڻ صرف ٻاڻي ٻڌي ٿا اچون ان تي عمل نه ٿا ڪيون، ڌن گرو ارجن مهراج چون ٿا برو تنهنجو اچڻ ۽ وڃڻ بروبر آهي. رسنا جا جبو بنواري، رسنا مطلب زبان، جيترو ٿي سگهي پنهنجي زبان کي پاڪ پوتر رکجي، جيترو ٿي سگهي سچ تي سڦل مورت درشن بلهاري. تون بروبر داتار جي در تي پنٿ تي يعني سائين در تي وڃين ٿو، پنٿ تي وڃين ٿو، تنهنجو درشن بروبر سڦلو آ، ليڪن اڃا به تڏهن تنهنجو سڦلو آهي جڏهن اتي ٻاڻي نڪري، ان ٻاڻي تي تون هلين، ويچارن تي هلين، تڏهن تنهنجو اتي اچڻ سڦلو آ. آخري ٻاڻي، چرن ڪمل من پراڻ وڌاري، ساڌ سنگ جنم مرڻ واري. اسان ڪجهه به داتار کي پرارٿنا ڪيون، ارداس ڪيون، من جي ڳالهه ڪيون، ليڪن داتار بنا چئي به اسان جي پرارٿنا سمجهندا آهن، بنا چئي به داتار اسان جي من جا سوال سمجهندا آهن، پر گرو مھراج جو وچن آ ڪي تون منھنجي وچن تي ھل، مان تنھنجي ڳالھ ڪڏھن اڌوري نه رکندم، ھميشه تنھنجي ڳالھ نه ڌرتان. واهگرو واهگرو واهگرو.